اڪثر ماڻهو گرمين جي موسم ۾ ميون جو رس ٺاهي پاڻيء سان پيئندا آهن، پر چيو وڃي ٿو ته هنداڻي جي مٿان پاڻي پيئڻ سان ڪولرا مرض ٿي سگهي ٿو، جڏهن ته کيري جي مٿان پاڻي پيئڻ سان به بيماري ٿي سگهي ٿي. اهي ٻئي شيون توانائي فراهم ڪرڻ سان گڏ جسم کي توانو رکڻ ۾ مدد ڏين ٿيون. پر ڇا ٻنهي شين مٿان پاڻي پيئڻ واقعي غلط آهي؟ هڪ عام غلط فهمي اها آهي ته ميوو کائڻ کان فوري بعد پاڻي پيئڻ سان معدي ۾ تڪليف يا ٻيا مسئلا پيدا ٿي سگهن ٿا، ڇو ته ميون ۾ شگر ۽ ٻيا جز موجود هوندا آهن. جيڪي معدي جي تيزابيت جو مسئلو پيدا ڪن ٿا. هن موسم ۾ اڪثر هنداڻا ۽ کيرا به واپرايا ويندا آهن، ڇو ته انهن ۾ پاڻيء جو ججهو مقدار هوندو آهي ۽ اهو ڄاڻي وٺو ته انهن مٿان پاڻي پيئڻ سان ڪو به نقصان ناهي ٿيندو. انهن ۾ پاڻي جو مقدار گهڻو هوندو آهي، پر اها به حقيقت آهي ته انهن جي مٿان پاڻي پيئڻ سان ڪو نقصان ناهي ٿيندو. پاڻي گهڻو پيئڻ سان پاڻيء جي گهرج گهٽبي آهي ۽ جڏهن ميوا پاڻي جي کوٽ پوري ڪندا آهن ته پوء اڃ ختم ٿي ويندي آهي. پر جن ماڻهن جو پيٽ حساس آهي، رڳو انهن کي محتاط رهڻ گهرجي. يعني انهن کي ميون جي مٿان پاڻي پيئڻ کان پاسو ڪرڻ گهرجي. جيڪڏهن توهان هنداڻو گهڻو کائيندا آهيو ۽ پوء گهڻو پاڻي پيئندا آهيو ته پوء توهان کي هاضمي جي ڪجهه مسئلن کي منهن ڏيڻو پئجي سگهي ٿو. جسم ۾ واڌو پاڻي جي ڪري ڦڦڙن يا سست هاضمي جو مسئلو ٿي سگهي ٿو. ماهرن موجب پاڻي نه معدي جي تيزابيت کي گهٽائيندو آهي ۽ نه وري هاضمي جي نظام کي متاثر ڪندو آهي. حقيقت ۾ کاڌي جي دوران پاڻي پيئڻ سان هاضمي جي عمل ۾ بهتري ايندي آهي. پاڻي يا ٻيو مادو جسم ۾ موجود خوراڪ کي ٽوڙڻ ۾ مدد ڪندو آهي. پاڻي پيئڻ قبض جي شڪايت به گهٽائي ٿو.